صلى الله عليه وسلم ودعوه صلى الله عليه وآله وسلم وصيته صلى الله عليه وسلم قبل الوفاة في تكفيني وتغسيلي والصلاة عليه وغيرها. أخرج البزار عن عبد الله بن مسعود رضي الله عنه قال نعي إلينا حبيبنا ونبينا بأبي ونفسي له الفداء قبل موته ب6 فلما دنا الفراق جمعنا في بيت أمنا عائشة رضي الله عنها فنظر إلينا فدمعت عيناه ثم قال مرحبا بكم وحياكم الله وحفظكم الله آواكم الله ونصركم الله رفعكم الله هداكم الله رزقكم الله وفقكم الله سلمكم الله قبلكم الله أوصيكم بتقوى الله وأوصي الله بكم وأستخلف عليكم إني لكم نذير مبين ألا تعلوا على الله في عباده وبلاده فإن الله قال لي ولكم تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. وقال تعالى أليس في جهنم مثوى للمتكبرين. ثم قال قد دنا الأجل والمنقلب إلى الله تعالى وإلى سدرة المنتهى وإلى جنة المأوى والكأس الأوفى والرفيق الأعلى. أحسبه قال فقلنا يا رسول الله صلى الله عليه وسلم فمن يغسلك إذن؟ قال رجال أهل بيت الأدنى فالأدنى. قلنا ففيما نكفنك؟ قال في ثيابي هذه إن شئتم أو في هلة يمنية أو في بياض مصر. قال فقلنا فمن يصلي عليك منا؟ فبكينا وبكى وقال مهلا غفر الله لكم وجازاكم عن نبيكم خيرا إذا غسلتموني ووضعتموني على سريري في بيتي هذا على شفير قبري فاخرجوا عني ساعة فإن أول من يصلي علي خليلي وجليسي جبريل عليه السلام ثم ميكائيل ثم إسرافيل ثم ملك الموت مع جنودي ثم الملائكة صلى الله عليه وسلم عليهم أجمعين ثم ادخلوا علي فوجا فوجا فصلوا علي وسلموا تسليما ولا تجدوني بباكية أحسبه قال ولا صارخة ولا رانة وليبدأ بالصلاة علي رجال أهل بيتي ثم أنتم بعد وأقروا أنفسكم مني السلام ومن غاب مني من إخواني فأقره مني السلام ومن دخل معكم في دينكم بعدي فإني أشهدكم أني أقرأ السلام. أحسبه قال عليه وعلى كل من تابعني على ديني من يوم هذا إلى يوم القيامة. قلنا يا رسول الله صلى الله عليه وسلم من يدخلك قبرك منا؟ قال رجال أهل بيتي مع ملائكة كثيرة يرونكم من حيث لا ترونهم. قال الهيثمي رحمه الله ودعوا نبي عليه الصلاة والسلام መሰናበታቸው የሚናገር ነው። መሰናበታቸው ከሰሃባ ጋር አይደለም። ወሲያቸው ነብዩ አለይሂ ሰላም قبل الوفاة እንደው ከሞታቸው በፊት في تكفينه እንዴት እንደሚከፈኑ ማን እንደሚከፍናቸው وتغسيله እንዴት እንደሚታጥቡ ማን እንደሚያጥባቸው والصلاة عليه በእነሱ ላይ ማን እንዴት ነው የሚሰግድባቸው ማን وغيرها የመሳሰሉ አብዱላህ ኢብኑ መስዑድ ናቸው ይህን ሐዲስ ያወሩት። نعي إلينا حبيبنا ونبينا نبي نقرونا حبيبنا وداجج نبيك بأبي هو ونفسي له الفداء أباتنا نفسي لنسو فداء وطول الله يجعله نعم جمر أبو لنسو فداء قبل موتي ب6 قال لما موتاتشو سيقر فلما دنا الفراق من لا يجتسي جمعنا في بيت أمنا عائشة 6 عائشة بسبسبونا رضي الله عنها فنظر إلينا فدمعت عينه قناس عينات شان باتشو نقاليس ثم قال مرحبا بكم انكو عند هنا متاجر وحياكم الله الله سلامي بلاجو
وحفظكم الله الله يتبكاችሁ آواكم الله ያስጠጋችሁ برحمته ونصركم الله ያግዛችሁ رفعكم الله ከፍ ያድርጋችሁ هداكم الله هداية ይስጣችሁ رزقكم الله ይረዝቃችሁ وفقكم الله خير الله يوفقاችሁ سلمكم الله ይጠብቃችሁ قبلكم الله ይቀበላችሁ أوصيكم بتقوى الله متفقين ናችሁ ኡመታችሁ ወሲያ እኔ እናንተን ወሲያ የምላችሁ ነገር ካለ አላህን ፍሩ ኡሲላሁ ቢኩም አላህ ይሄን ደሞ ለናንተ ወሲያ የምለው አላህ ይሄን ደሞ ምጠይቀው ነገር ካለ ለናንተ ምተካላችሁ እሱን ነው ነብዩ አለይኩም ኢኒ ለኩም ነዚሩን ሙቢን ግልጽ አስጠንቃቂ ነኝ ማንንም ላይ በላይ እንዳትሆኑ في عبادي وبلادي በሀገራችሁ ላይ በባሮቹ ላይ ከማንንም የበላይ መሆናችሁን አታሳዩ الله عز وجل ያለ ለኔን ለእናንተም تلك الدار الآخرة نجعلها ያቺን አኺራ እኮ ጀነትን የምናደርገው الذين لا يريدون علوا في الأرض ምድር ላይ ያሉ የበላይነትን ለማይፈልጉ ነው ፈሳድ ለማያደርጉ ሰዎች ነው ያዘጋጁት መጨረሻቸው ያማሩት ለማን ነው አላህ ለሚፈሩት ነው ثم قال قد دنا الأجل መሞቻዬ ደርሷል والمنقلب إلى الله وده الله مملاشا يدرسوال وإلى سدرة المنتهى وده سدرة المنتهى بوتاي اندو مملس يدرسوال وإلى جنة المأوى ما رفع جنة يهونومال والكأس الأوفى مولو يهونومال والرفيق الأعلى أحسبه قال قلنا يا رسول الله صلى الله عليه وسلم نبينا لناتشو فمن يغسلك إذن ما نوم يتباشوا لناتشو رجال أهل بيت الأدنى فالأدنى የኔ ቤተሰቦች ቅርብ እንደ ቅርበታቸው አሉ ከነሱ ማን አባስ ፈድል እንደ ወንድም ልጃቸው ኡሳማ ወሸቅራን የሚባል የሱባን الماء ውሃም ያፈሱ የነበሩ አውስ ኢብኑ ኸውላ معهم ولم يل شيئا من الغسل አውስ ኢብኑ ሞላ እንደዚሁ ከአንሳሮች ይገቡ እነዚህ ናቸው ሰሃባ ያጠቧቸው ነብዩን አለይሂ ሰላቱ የኔ ቤተሰቦች ቁልና ففيما نكفنك እሺ እንዴት ነው የምናጥባቸው ሊያጥባቸው ገና እንደው ሲገቡ አሉ ሰይድና አሊ እና ኢብኑ አባስ እንዴት እንጠባቸው አሉ ልብሱን እናውጣባቸው ወይስ እንዴት እናድርግ እያሉ እየቆማለ ከውጪ ተናጋሪ ሰማሩ የነብይ ልብስ አንዳችሁም እንዳታወጡ እንደዚሁ ባሉበት ተጠባዋላችሁ ወላሂ ስናጥባቸው አሉ ህይወት ያላቸው ይመስለን ነበር እንደዚህ ስናዞራቸው ለራሳቸው ይዞራሉ እንደዚህ ስናደርጋቸው ለራሳቸው እንትን ያደርጋሉ እንደዚህ ራሳቸው ህይወት ያለባቸው እንጂ አይመስልም የሚወርደው ውሃ ከገላቸው ከሚስክ የበለጠ ይሸት ነበር قلنا ففيما نكفنك በምን እንከፍናቸው ያ ረሱላህ ፊያቲ አቢ ሀዲቺ በለበስኳት ልብስ ከፈን ያድርጉልኝ ከፈለጋችሁ አው ከየመን ይመጣ ወይ መስር በያት ከሆነ ነጭ ከሆነው ከፈን قلنا فمن يصلي عليك منا ማንኖች የሚሰግድባችሁ ሲሉ አሉ ስንስል ጠይቃቸው ፈበከይና አለቀስናል ሁላችን ወበካ እነሱም አለቀሱ وقال مهلا احبشروا አሏቸው غفر الله لكم الله ወንጀላችሁን ሁሉ ይማራችኋል وجازاكم عن نبيكم خيرا በነብያችሁ ላደረጋችሁት መልካም ነገር ሁሉ አላህ ኸይር ጀዛ ይክፈላችሁ اذا غسلتموني ካጠባችሁኝ በኋላ وضعتموني على سريري እንደው አልጋይ ላይ ካስቀመጣችሁኝ በኋላ في بيتي هذا في قبري فاخرجوا عني ساعه لتني ساعات እንዳትገቡ ሁላችሁም ውጡ አሏቸው فإن أول من يصلي علي خليلي وجليسي جبريل عليه السلام መጀመሪያ በኔ ላይ የሚሰግዱብኝ ወዳጄና ተቀማማጬ ጅብሪል ናቸው ከዛ ሚካኤል ከዛ እስራፊል ከዛ ኢዝራኤል እንዳለ ከመር ብዙ መላእክቶች ጋር ثم الملائكه ሁሉም መላእክቶች ከዛ በኋላ ثم ادخلوا علي فوجا بجماعه ግቡና ስገዱ وسلموا تسليما ولا تؤذوني بباكيه ባስለቃሽ አዛ እንዳታረጉኝ ولا ከሚጮህም ولا የሚያስጮህ ነገር ካለ ولا يبدا بالصلاه عليه رجال اهل بيتي መጀመሪያ ሲጀምሩ ከኔ ዝቅርብ ከሆኑት ጀምሩ ثم انتم كذا ترى واقرئوا انفسكم من السلام سلامتين ለራሳችሁ አድርሱ አሏቸው
ومن غاب من إخواني فأقرئوه مني السلام زاري التقني وندموش متقل الله سلام بلولين ومن دخل معكم في دينكم بعدي كنيبو على بزي دين استقبام سلام تين أدرسوا لي فإني أشهدكم أني أقرأ السلام أني لنا أنت مسكر هذا قالوا سلام تين اندو سلام بيالمان عليه وعلى كل من تابعني على ديني من يوم هذا إلى يوم القيامة إنين كنيبو على اسك يوم القيامة لم يكتلين سو بتقرا الله سلامتين أدرس يالله عليه السلام الله قلنا يا رسول الله صلى الله أنت فمن يدخلك قبرك منا ما نوشي قبروت مياسكبوت قال رجال أهل بيتي اندو يني بيت سوچ زمدوچ ናቸው بملائكة كثيرة بزو ملائكة الناس يواچوال እናንተ አታዩዋቸውም እንደው አቀባበሬ እንደዚህ ያለው وفاته صلى الله عليه وسلم እንዴት ነው قصة وفاته صلى الله عليه وسلم وما قال عمر وابو بكر رضي الله عنهم سيدنا عمر أو بكر من داب يزيد بن بانوس ذهبت أنا وصاحب لي إلى عائشة رضي الله عنها إننا قدنيا ستنا عائشة قاهدنا فاستأذنا عليها اندو فكار تيقن فألقات لنا وسادة وجبت إليها حجاب زقا درقنا يمكمج منكمت بس نجر كسر لا كلنا فقال زايب يا أم المؤمنين أنت يا الله ملك أنت يا مؤمنوች እናት ሆይ አልናቸው መሳይል ሊጠይቁን የመጡት እንዴት ነው ስለ ሄድ ጉዳይ ምን ትላላችሁ አሉ ومل عراك ምንድነው عراك አላችሁ ምን ነው የጠይቃችሁ فدركت بنتي بسايب قالت ما أذيت أخاك ثم قالت ما العراك المحيض قولوا ما قال الله في المحيض الله يا لو انت قبل ثم قالت كان رسول الله صلى الله عليه وسلم እንዴት ነው ሐይድ ሲኖርባችሁ ነብይ ጋር እንዴት ነበራችሁ ብለው ነው ጥያቄ ጠይቋቸው እኔ ነብይ ሐይድ ሲኖርብኝ ነብይ አለይሂ ሰላም ልብስ ለብሼ አቅፈውኝ ይተኙ ነበር ثم قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا مر ببابي ربما يلقي الكلمة ينفعني الله بها كبرس يالفون عند نغير ينغوي ነበር ሚጠቅመኝ ومر ذات يوم فلم يقل شيئا عند ነገር ሳይሉኝ ያለፉኝ ያሉ አንድ ቀን ثم مر فلم يقل شيئا ሁለተኛም ምንም ሳይናገሩኝ ያለፉ أو ثلاث ሶስተኛ فقلت يا جارية دعي لي سادة على الباب واسبت رأسي فمر بي فقال يا عائشة ما شأنك تراسون برلا اسكمتنا ጭንቅላቴን በጨርቅ አሰርኩኝና ወደ ውጪ ጭንቅላቴን አወጣሁት ምን ሆንሽ አይሻ ያሉ أشتكي رأسي فقال أبو رأسي أمونيال الكواتش فقال أنا ورأسي أنيم والله رأسي أمونيال الكواتش فذهب فلم يلبث إلا يسيرا هيدو تلون يلو منم القيمة حتى جيء به محمولا في كساء ودياو تشكموا مطواتشو نبينا عليه السلام فدخل علي وقبوا وبعث إلى النساء لبالت بيتوچاچو لالاكو من بلو እኔ በጣም አሞኛልና እናንተ ባናችሁም ጋር መዞር አልችልም አይሻ ቤት እንደሆን ፍቃድ ስጡኝ አላችሁ فكنت مريده እኔን አስታማች ولم امرض احدا قبله ከነቢ በፊት ማንንም አስታምሜ አላውቅም فبينما راسه ذات يوم على منكبي لا ቁጭ እንደዚህ በተደገፈበት إدمال رأسه نحو رأسي እንደዚህ ዘንበላል فظننت أنه يريد من رأسي حاجة فخرجت في نقطة لحاجاቸው ወጣቸው ነብዩ አለይሂ ሰላም ቀዝቀዝ ያለች እዚህ ላይ ጠባለችብኝ ሰውነቴ ግር አለኝ ፈረንቱ አንሁ ጉሽያ ራሳቸውን ስተው ወደቁኝ መሰለኛል فجاء عمر والمغيرة فسجيته እንደው የሆነ ልብስ አለበስኳቸው فجاء عمر مت مغيرة بن شعبة مت فاستأذنا فأذنت لهما እንደው ፍቃድ ሲጠይቁ ፈቀድኩላቸው وجذبت الحجاب حجابين ለበስኩ فنظر عمر فقال وغشيا وكسارا يا ما أشد غش رسول الله صلى الله عليه وسلم ثم قام فلما دلوا من الباب قال المغيرة يا عمر مات رسول الله صلى الله عليه وسلم إذا ساعت مغيرة نبيكم متوالم فقال عمر كذبت بل أنت رجل تحسك الفتنة فتنة فلقانو إن رسول الله صلى الله عليه لا يموت حتى يفني الله المنافقين الله منافقዎችን እስከሚጨርሳቸው ነብይ አይሞቱም ثم جاء ابو بكر
سيدنا أبو بكر فرفعت الحجاب حجابنا وطاو أباتي سلوم فنظر إليه كذا ود النبي فقال إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا ثم مات رسول الله ثم أتاه من قبل رأسه እንደው ወደ በጭንቅላታቸው መጥተው فهدر فاه አፋቸውን ዘጋቸው وقبل جبهته ግንባራቸውን ሰማቸው ونبي أهل ويا نبي ثم رفع رأسه وحذر فاه ጭንቅላታቸውን ጋናርጓቸውና አፋቸውን ዘጋቸው وقبل جبهته ከእንደገና ግንባራቸውን ሰማቸው وصفية أهل وطرات ያሉት ثم رفع رأسه ከእንደገና ጭንቅላታቸውን አስወጣቸው አፋቸውን ዘጋቸው وقبل جبهته كندغنا جنبار وخليله وداجي مات رسول الله صلى الله عليه وسلم نبي موت وخرج الى المسجد صحابه بتقلالا سكروا النبي عليه الصلاه والسلام كزي مدر قال ودنزانيو مدر حتى النبي عليه السلام ستنا عائشه ታፋቸው ላይ ተኝተው ያለው እንደዚህ ሲሉ ሚስዋክ አዩዋ ከዛ ከሲተና አይሻ ወንድም ላይ እንደው ምን ነው ሚስዋክ እንዳማራቸው አወኩኝና ወስጄ ባፊ አለሰለስኩና ሰጣቸው የመጀመሪያ በጨረሻ ከዚህ ዱንያ አፋቸው ሲገባ ነገር ካለ የኔ ምራቅ ነው በነቢ አፍ ላይ መከጅላትም ነገር ካላህ ካለች እንቺ ነገር ነች በጣም ራሳቸው ላ ኢላሃ ኢላላህ ይሉ ነበርሉ ኢነ ሊልሞት ለሰከራት እንደው ለሞት እንደዚህ ሰከራት አለው እንደ ይሉ ነበርሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መጨረሻ ላይ እስራኤል መጣ አይሻዬ ተነሽ ያለው እስራኤል ገቡ ሩሃቸው መምጣት ጀመሩባቸው ትንሽ አሐሉ አይምን ነው ያ ረሱላህ ቀስብዬ እኮ ያወጣሁባችሁ ነው አላቸው ይዘን ሰዓት ያ እስራኤል ኡመቶችን እንዴት ልታወጣባቸው የኡመቶቹማ አይታወቀ ነው በል እንግዲህ ኡመቶቼ አንዳቸው እንዲሰቃዩብኝ አልፈልግም የኡመቶችን ስቃይ በተቀላላ እኔ ላይ ጫኑ አንድም ጭንቅ እንዲያዩብኝ አልፈልግም በዛ ሐለት ላይ ያሉ አሉ ሰከራት ላይ ያሉ የኡመታቸው ጭንቅላ ወሰዱ አለይሂ ሰላም ዓለም ዱንያ በርታ ነበር አሉ ዓለም ዱንያ ጨለመች ሰሃባ የነቢ ሞት ሲሰማሉ አይን እንደ እርሻ ውስጥ ነበር አሉ ነቢ ሞቱ ሲማ አይኔን ከዛሬ በኋላ ከነቢውላ ማን ላይበት ነው አጥፋት አሉ እዚሁ ጋር አጥፋት ያረበ አንደኛው ሰሃቢ ነቢ ሞቱ እኛ ዱንያን ነቢ ከሌለው አልፈልጋትም እዚሁ ጋር ወሰደኝ ያለው አላህ Subhanahu Wa Ta'ala እዛው ጋር ሞት እና ሰይድና አቡበከር ረዲየላሁ ዐንሁ መጨረሻ ላይ ከሀገር አልነበሩ እንደዚህ እየተንቀጠቀጡ ውስጣቸው ስቅስቅ እያደረገች ገባው ሰሃባ በጠቅላላ መስጊዱን ሞልተውታል ይያለቀሱ አለይሂ ሰላም መጨረሻ ላይ ገቡና ግንባራቸውን ሳይሳሙና ጥብተ ሐየን ወመይተን በህይወትም ይያሉ ከሞቱም በኋላ አማራችሁ አላቸው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሰይድና ዑመር አንድም ሰው ነብዩ ሞቱ ሚል ካለ አንገቱን ቆርጠዋለሁ ከዛ በኋላ ሰይድና አቡበከር ሚንበር ላይ ወጣ እቺን አያት ቀር እነከ መይቱን ወኢነሁ መይቱ አንቱም ዋሽነቹ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإما أو قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه آيات قربته ومن كان يعبد الله الله نمي كذاسو الله حي ويموت من كان يعبد محمدا እንደው የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ዲን ለነብዩ ብሎ ማለት 24 ሰዓት የነብዩ አለይሂ ሰላም ህይወት አሉ ህያው ነው ሞቱ እንጂ አሉ ህይወታቸው ህያው ነው አለይሂ ሰላም ገላቸው ነው እንጂ ሞቱ አሉ ለኛ ትምህርት እንዲሆናሉ መንገዳቸው እነሱ መንገድ ህያው ነው እስከ የውመል ቂያማ ድረስ ማለት فقال عمر او انها في كتاب الله አሁን የቀራሃት አያት በቁርአን ውስጥ አለች እንዴ አሉ ማሻአቱ አንها والله ቂራኖች ያለች ወህይ የወረደላቸው ነው መሰለኛል ያ አዩሃ الناس هذا ابو بكر هو ذو نسب جهازه صلى الله عليه وسلم እንዴት እንዳዘጋጇቸው ሐዲሱ አሊ ረዲየላሁ ዐንሁ سيدنا علي رضي الله عنه لما اخذنا في جهاز رسول الله صلى الله عليه وسلم نبي ما زجاجه سنجمر አሉ በሩን ዘጋ ነው አሉ فنادت الانصار አንሳሮች አለቀሱና ጮሁ نحن اخوال እኛም እኮ ወንድሞቹ ነን ومكاننا من الاسلام مكاننا እስልምና ውስጥ ከትልቅ ቦታ አለና ونادت قريش نحن عصبته قريشዎች እኛ ዘመዶቹን فسا ابو بكر يا معشر المسلمين كل قوم احق بجنازتهم كلهم حق الله سيدنا ابو بكر من غيره فنشهدكم الله
بالله سمنه مملاتشو فإنكم إن دخلتم أخرتموهم عنه والله لا يدخل عليه أحد إلا من دعي يتتأرس ونجي ما نما يقوى مرج. وعن علي بن حسن رضي الله عنه قال نادت الأنصار إن لنا حقا إن يمكو حق لنا لجو أنصاروج إن ينمسكبون فإنما هو ابن إختنا يهتاج لنا ومكاننا من مكاننا وطلبوا إلى وك فقال القوم أولى به فاطلبوا إلى علي بن عباس رضي الله فإنه لا يدخل عليهم إلا من أرادوا كأبو بكر نتأيقوا على وجهه كذابوا له وثقل عنده عائشة النبي عليه الصلاة والسلام بتأم يما ما تشوزي عائشة أنها ساعة قباتشون برون إذ دخل علي سيقبو فلما رآه النبي صلى الله عليه وسلم رفع رأسه ثم قال أدنوا مني تتقالوا أتشالوا أدنوا مني تتقال فأسنده إليه فلم يزل عنده حتى توفي فلما قضى قام علي وأغلق الباب وجاء العباس نزي عباس ومعه بنو عبد المطلب فقاموا على الباب فجعل لي يقول بأبي أنت طبت حيا وميتا نات باتي في داية طلوت بهيوتي يالون كموتهم بهلا الله سبحانه وتعالى أسامر أشوالك وسطت الريح الطيبة دس من نفاس متاجل عند زايد نفاس أيتوا ياكم فقال إيها دع خنينا كخنين المرأة وأقبلوا على صاحبكم قال يدخلوا علي الفضل بن عباس رضي الله قال الإنسان نشدناكم بالله ونسيبنا من رسول فأدخلوا رجلا منهم يقال له ابن أوس بن خولة إن ينم بالله سمنتيك أشوالنا حق علنا أسكبوا لنا الوشوالنا أوس بن خولة مبال صحابين أسكبوا أشوالنا كذلك واتشو سياسقوا أشوالوا لا تجردوا دمت سموالو كبيتوس لا تجردوا رسول الله صلى الله عليه وسلم واغسلوه كما هو في قميصه لبساتشون دالت أبو أشوالو فغسله علي يدخل يده من تحت القميص لجاتشون كقميص وسط يسكبوا أطباتشو والفضل يمسك الثوب عنه فضل اندزي لبساتشون يزول لاتشون البر اندزي والأنصاري ينقل الماء وعلى يد علي خرقة يدخل يده تحت القميص الجاتشو لا شرك نبر باشي من علي أنصاري وهابي شاي قبلاتشو نبر እንዴት እንደሰገዱባቸው ቅድም እንዳልነው አንድ በአንድ حتى ህፃኖች ይሰገዱባቸው ثم ادخل العبيد باروች ይሰገዱባቸው فصلوا عليه أرسالا لم يؤمهم على رسول الله أحد ማንም ኢማም አልሆነም ሁሉም ገብቶ በጀማዓ እንደዛው ነው ይሰገዱባቸው አላህ Subhanahu Wa Ta'ala የነሱ ሞተኛ ህያው አላህ ያድርግልና ነብዩ አልሞቱም አሉ ሐይ ናቸው ከዛ በኋላ ሰሃባ እንዴት እንደሆኑ አቡበከር እንዴት እንደሆኑ ሰይድና ዑስማን ባሉበት ቦታ አልተነሱም አሉ ስንት ቀሙ ስንት ሰው አጠገባቸው ያልፋል አያዩትም አሉ ሰይድና አሊ እንደዛ አሉ እግራቸው ተያያዛሉ ሰሃባ በጠቅላላ አብዛኛው ሰሃባ ሰከሩ ሁዝን አሊ ኡሙ ሰለማ ረዲየላሁ ዐንሃ እንዴት እንደነበሩ እንደው የመካ ሰዎች የነቢ ሞት ሲሰሙ እንዴት እንደሆኑ حال فاطمة رضي الله عنها ستنا فاطمة كنبي كموت بوالا عندهم كان سكوا ياكم قالوا أم أيمن رضي الله عنها انديت النور بارك الله زي بارك الله فيكم يا علامات المعبرة رحمة من كانون عليه السلام بياتني والله يجيب نبي حتى النبي عليه السلام قبره سيملسو ستنا فاطمة من قال لها زوجته انديت نفساتشو أسجال الله جوارواجه نبي لا يفرجون نبات والله ይሄን ንግግር ሳንቀብራቸው ብትሉ ኖሮ አንቀብራቸውም ነበር والله ማናችንም አንቀብራ ምን እንደሰራን እኮ ፋጢማ እኛ ራሱ አናውቀውም አሉ እንደዚሁ ብቻ ምን እንደሰራን አናውቀውም አለይሂ ሰላቱ ወሰለም ህያው ናቸው በረዋል ባረከላህ አላህ Subhanahu Wa Ta'ala በእኛ ቀልብ ላይ ህያው አላህ ያደርጋቸው የኛ ቀልብ ላይ ህያው የሚሆኑት እንዴት ነው የነሱን ህይወት በህይወታችን በማምጣት ህይወታቸው 24 ሰዓት ሐያታችን ሰከናታችን ሙሐመዱን ረሱሉላህ ከነዚህ ነብይ የበለጠ ለኛ ይሆነልናል እኛ ማን መስለን ነው ዛሬ ያለነው ሁላችን ወንድሞች ከነብይ በላይ የሆነልን ያለቀሰልን የተመታልን ክብሩን የሸጠልን ሰው የለም ማለት ነገር ግን በጣም የሚያሳዝነውና የሚያስለቅስ ጉዳይ አለ እኛ ሌላ መስለን ነው ያለነው ከነብይ ሌላ የተሻለ ያገኘን ይመስላል አለይሂ እዚህ ባረከላህ መለስ ብለን ራሳችን ማየት አለብን ወደ አላህ ወደ ነብይ መመለስ አለብን ህይወታችን በተግላላ ላለፈው በተግላላ استغفار አድርገን የቀረችውን አቡ ለነብይ ለመስጠት እንዴት ትላላችሁ ሙስተሂን ኢንሻአላህ